زەمئەنىڭ قىزى سەۋدە. رەسۇلۇللاھنىڭ مۇبارەك ئاياللىرىدىن بىرى سەۋدە ئانىمىزنىڭ دادىسىنىڭ ئىسمى زەمئە ئىبنى قەيس، ئانىسىنىڭ ئىسمى سۇمۇس بىنتى قەيس. سەۋدە ئانىمىز پەيغەمبىرىمىزگە ئاتلىق بولۇشتىن بۇرۇن سەكران ئىبنى ئامىر دېگەن كىشى بىلەن تۇرمۇشلۇق بولغان بولۇپ، ئۇ كىشىدىن ئالتە پەرزەنتلىك بولغان. سەۋدە رەزىياللاھۇ ئەنھا يولدىشىدىن بۇرۇن مۇسۇلمان بولغان بولۇپ، يولدىشىنىڭمۇ مۇسۇلمان بولۇشىغا ۋەسىلە بولغان سالىھ بىر ئايال ئىدى. ئىسلامنىڭ دەسلەپكى مەزگىللىرىدە مەككە مۇشرىكلىرىنىڭ مۇسۇلمانلارغا سالغان زۇلۇمى كۈنسېرى كۈچىيىپ كەتكەنلىكى ئۈچۈن، ھەبەشىستانغا ھىجرەت قىلغان مۇسۇلمانلار قاتارىدا ئەر-ئايال ئىككىيلەنمۇ بار ئىدى. ھەبەشىستانغا بارغاندىن كېيىن يولدىشى شۇ يەرنىڭ تەسىرىگە ئۇچراپ، دىنىنى ئالماشتۇرۇپ، خىرىستىيان بولۇپ كەتتى ۋە شۇ يەردە ئالەمدىن ئۆتتى. سەۋدە رەزىياللاھۇ ئەنھا بولسا مەككىگە قايتىپ كەلدى ۋە بالىلىرى بىلەن ئاتىسىنىڭ ئۆيىدە تۇردى. سەۋدە ئانىمىز رەسۇلۇللاھنىڭ خەدىچە ئانىمىزنىڭ ۋاپاتىدىن كېيىن تۇنجى ئۆيلەنگەن ئايالى ھېسابلىنىدۇ. سەۋدە ئانىمىز ناھايىتى تەقۋا بىر ئايال بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن دىنىي ئەمىرلەرنى بىجانىدىللىق بىلەن ئادا قىلاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى رازى قىلىش ئۈچۈن قولدىن كېلىشىچە تىرىشاتتى. ئۇنىڭ بىردىنبىر ئارزۇسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەمرىدىكى ھالىتىدە ۋاپات بولۇش ئىدى. چۈنكى بۇنداق بولغاندا پەيغەمبىرىمىز بىلەن ئەبەدىي ئاخىرەت يۇرتىدىمۇ بىرگە بولالايتتى. ئاللاھ تائالا ئۇنىڭ بۇ سەمىمىي ئارزۇسىنى قوبۇل قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى سالاھىيىتى بىلەن مۆمىنلەرنىڭ ئانىسى شەرىپىگە نائىل بولغان ھالەتتە دۇنيادىن ئېلىپ كەتتى. بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى بىر يەرگە يىغىلىپ پاراڭلىشىپ ئولتۇرۇشاتتى. ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاخىرەتكە سەپەر قىلغاندىن كېيىن يۈز بېرىشى مۇمكىن بولغان قىيىنچىلىقلار ھەققىدە سۆزلەپ بەرگەنلىرىنى پاراڭلىشىۋاتقان ئىدى. ئۇلار پاراڭ ئارىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپاتىدىن كېيىن ئاياللىرى ئىچىدە كىمنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىدىن بىرىنچى بولۇپ دۇنيادىن كېتىدىغانلىقىنى بىلىشكە قىزىقىدىغانلىقىنى ئېيتىشتى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھۇزۇرىغا كېلىپ، ئاياللىرى ئىچىدە سىلى بىلەن ئەڭ تېز ئۇچرىشىدىغىنى قايسىمىز بولىمىز؟ دەپ سوراشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلەردىن ماڭا ئەڭ تېز ئۇچرىشىدىغىنى، قولى ئەڭ ئۇزۇن بولغىنى، دەپ جاۋاب بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى بۇنى ئاڭلاپ، دەرھال قوللىرىنى ئۆلچەشكە باشلىدى. سەۋدە ئانىمىزنىڭ بويى ئېگىز بولغانلىقى ئۈچۈن، قولىمۇ باشقىلارنىڭكىدىن ئۇزۇن چىقتى. ئۇ بۇنىڭ ئۈچۈن ناھايىتى خۇشال بولدى ۋە سۆيۈنۈش ئىچىدە ياشىدى. سەۋدە ئانىمىز كائىناتنىڭ پەخرى پەيغەمبىرىمىز ئۇ ئالەمگە كۆچكەندە، ئۆزىنى ئۇنىڭ بىلەن ئۇچراشتۇرىدىغان ئۆلۈمنى ساقلاشقا باشلىدى. ئەمما ئەھۋال ئۇ كۈتكەندەك بولمىدى. چۈنكى مۆمىنلەرنىڭ ئانىسى زەينەپ بىنتى جەھش رەزىياللاھۇ ئەنھا ئانىمىز ئاغرىپ قالدى ۋە كېسىلى بارغانسېرى ئېغىرلىشىپ ۋاپات بولدى. سەۋدە ئانىمىز زەينەپ ئانىمىزنىڭ ئۆزىدىن بالدۇر ۋاپات بولغانلىقىنى كۆرگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېيتقان قولى ئۇزۇن بولۇشنىڭ مەنىسى ھەققىدە ئىزدەندى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولى ئۇزۇن دېيىشى ئەمەلىيەتتە مىجەز مەنا بولۇپ، ئەسلىدە بۇ سۆزدىن مەقسەت قىلىنغىنى سېخىيلىق، يەنى كىشىلەرگە ئېھسان قىلىشتا قولنىڭ باشقىلاردىن ئوچۇق بولۇشى ئىكەنلىكىنى بىلدى. دېگەندەك، زەينەپ ئانىمىز ئېھسان قىلىشتا باشقىلارنىڭ ئالدىدا تۇراتتى. سەۋدە ئانىمىز كىشىلەرگە ياخشىلىق قىلىشنى تولىمۇ ياخشى كۆرىدىغان، ئاللاھنىڭ رازىلىقى ئۈچۈن بىرەرىگە ياردەم قىلىشتا قەتئىي ئىككىلەنمەيدىغان، ياردەمسۆيەر بىر ئايال بولۇپ، ئۇ ئۆز قولى بىلەن بىر نەرسىلەرنى تىكىپ، توقۇپ، كېلىن بولىدىغان قىزلارغا تويلۇق ئۈچۈن ھەدىيە قىلاتتى. سەۋدە ئانىمىز شۇ دەۋرنىڭ پەزىلەتلىك، ئەخلاقلىق ئاياللىرىدىن ئىدى. مۆمىنلەرنىڭ ئانىسى ئائىشە رەزىياللاھۇ ئەنھا، ماڭا بىرەرىنىڭ يولىدا بولۇشنى تاللاش توغرا كەلسە، سەۋدەنىڭ يولىدا بولۇشتىنمۇ بەكرەك ياقتۇرىدىغان باشقا بىرى يوق، دېگەن ئىدى. سەۋدە ئانىمىز رەسۇلۇللاھتىن بەش دانە ھەدىس رىۋايەت قىلغان. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئانىسىدىن يېتىم قالغان پەرزەنتلىرىنى ئانىلىق مېھرى بىلەن بېقىپ چوڭ قىلغان ۋە ھىجرەتنىڭ 54-يىلى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ خەلىپىلىكىنىڭ ئاخىرقى مەزگىللىرىدە مەدىنىدە ۋاپات تاپقان.